12 октябр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо мақсади шиносоӣ бо вазъи зиндагии мардум, ҷараёни корҳои ободонию созандагӣ, ифтитоҳи як қатор иншооти муҳим, суҳбату мулоқот бо сокинон ва иштирок дар тантанаҳои идона бахшида ба 33-юмин солгарди истиқлолияти давлатӣ ба вилояти Мухтори Кӯҳистони Бадахшон ташриф оварданд. Сафари кории сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон аз ноҳияи Рӯшон оғоз гардид. марҳабо ای پیشوا بر ملک روشن مرحبا، تاج سر گرمی قلب و نور چشمان مرحبا، سرفراز و شادمانیم از قدوم نیکتان، مایه ناموس و فخر و شهرت و شان مرحبا. گل چهره شد بهار ز نوری جمالتان، آبادی یافت میهن ما از کمالتان، هستید استوار و تخت و مقام خویش، در دهر بی‌نظیر مقام و جلالتان. هر جا که آیید چهره کشان نزد خلق خویش، هر یک دلی شکفته به حسن و جمالتان، جمله از مهر و صدق تمنا کنید مدام، شاگون نیک باد همه ماه و سالتان. خوش آمدید پیشوای معظم ملت. дар фурудгоҳи муваққатии ноҳияи Рӯшон президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмонро раиси вилояти Мухтори Кӯҳистони Бадахшон, дигар шахсони расмӣ ва сокинони сарбаланду меҳмоннавози ноҳияи Рӯшон бо самимияти хоса, рӯҳияи идона ва меҳри беандоза истиқбол гирифтанд. барои истиқболи меҳмони олиқадр, аҳли санъат ва ҳунар барномаи рангину фарҳангиро дар сатҳи баланд пешниҳод намуданд. شاه بقای عمر تو بادا، هزار سال اقبال در پناه تو بادا، هزار ساله سالت هزار ماه و ماهت هزار روزت هزار ساحت و ساحت هزار سال. السلام پیشوایی تاجیکان خوش آمدید، السلام سروری عالی نشان خوش آمدید، چشم و تاج سر محبوب دلا گشته ای، با قدومی نیک خود بر این مکان خوش آمده. کنار روشان مهنت زند فواره، در کارزار روشان مهنت زند فواره، در کارزار روشان با پیش
دولت با پیشوای ملت بارکشای دولت رشدونمو نموده زیبا دیار روشان رشدونمو نموده زیبا دیار روشان پرنوشد چراغی پیرانمای ملت رجوی بخت خلقی پیرکشای ملت دستان صلح و وحدت با خون دل نوشتی از خشت جسم و جانت کردی نیمای ملت کم سروره به حالم با چاره‌ای فراهم از انتهای ملت جست ابتدای ملت در جان و دل گرفتی از سرق درد ملت گشتی طبیب ملت کردی دوای ملت با چهره‌ای گشاده با همتی سیاده آهنگ بخت بنمود شدم نوای ملت بنموده‌ای به حالم سیمای دلکشش را دامن بری جهانی بردی صدای ملت ایرانمای ملت ایرکشای ملت ایرانمای ملت ایرکشای ملت خوشبخت باشید. ما نزد شما برای خدمت آمدیم. وطنمان دوست داشتم مانده کارو هر یک گوشه دوردست کوهستان کشوری ما کشوری کوهستانی است. ما باید بنیاد کنیم آباد کنیم مشکل های مردم ما را باید آسان کنیم سبک کنیم. خوشبخت باشید. خوشبخت باشید. سلامت باشید. یک جان تشکر. در ناحیه روشن برای در سطح بلند استقبال گرفتن جشن 35 سالگی استقلال دولتی تدبیرهای زیادی آبادانی عملی گردیده روند سازندگی‌ها وسعت تازه کسب می‌کند. امروز سیمای ناحیه با قامت افراختن انشاءات بیناهای معاصر کلاً تغییر یافته است و قدومی فیضبار پیشوای ملت محترم امامعلی رحمان با وسعت کارهای آبادانی زمینه بیشتر می‌گذارد.